السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ تہاکوں اساں ݙکھیسوں کہ گندم دے جیڑھے نا ڳہائیاں شروع تھیندیاں پن تے انہیں دی جیڑھے نا ڳنڈھے بݨدے پن تے او اوندے حوالے نال تہاݙے نال ڈسکس کریسوں۔ اے تساں ݙیہدے پئے کہ ڳنڈھے ٻدھے لاتھن۔ ڳنڈھے دی ٻدھائی شروع تھی ڳئی ہے۔ اے ٻدھے لاتھن، اے سوتریاں جیڑھیاں نا، وریاں جیڑھیاں نا، اے توڑ تے ہی پچھے نن چا۔ اے تساں ݙیہدے پئے، اے ترائے سوتریاں وچ آون، توڑ تے پچھے سن چا۔ تے ولا جیڑھا نا، انہاں اتے کٹھا کر کر کے رکھے نے ہوسن۔ واریاں دی شیپ وچ ولا نال دے نال کٹے نے ہوسن۔ اڄ ہوا ٻہوں ہے، جیندی وجہ توں اے ڳنڈھے ٻدھݨ وچ وی مسئلہ آندا پئے۔ ڳنڈھے ٻدھیسن، مطلب نال دے نال کٹیسن ویندے، جیڑھی بھری بݨیسن نال دے نال کٹیسن ویندے، ہیندے وچ نا آسانی آ ویندی ہے بہت زیادہ۔ اے نال دے نال جیڑھیاں نا تھریشراں وی لڳیاں پن، کیونکہ فل آمد ہے گندم دی۔ تساں ݙیہدے پئے، اے تھریشر وی لڳی پئی ہے۔ پہلے تہاکوں اپݨا کنولے دی ݙکھائی ہاسے، ہݨ تہاکوں گندم دی صورتحال ݙکھیندے پئے۔ اے ساݙا ماما جیڑھا ہے نا، پچھوں ہتھ مریندا ودے، صاف ستھرائی، پچھوں جیڑھا نا ہوا دی وجہ توں جیڑھا اݙدے پئے نا، صاف کریندا ہوندے۔ اے ݙیہدے پئے، ہیں پاسے دے جیڑھے ڳنڈھے ہن، او ٻدھیج ڳئن۔ نال دے نال ہتھ وی مریندے ہن۔ اے سارے جوان پئے ٻدھیندے ودن۔ کجھ وݙیاں وݙیاں بݨی ہے، چھوٹیاں نہیں بݨی جاندے۔ اچھا، اچھا۔ مسئلہ کئی نہ تھیوے۔ اے لائناں وچھا تے جیڑھی بھری ٻدھیندو ولا کٹیندو ویندے نال دے نال۔ او بھریاں بݨاوݨ نال دھاڳا ڳل ویندا۔ پھل تھݙے تے ٻدھیندو۔ ہلے نا بھری۔